هڪڙي يادگيري سان وابستگي رکندو هو، اهو ڪلام آئون هن جو گهڻو ٻڌندو آهيان ته مون کي وري اتي اها ڳالهه ياد ايندي آهي. انهيء جي ڪري آئون ان کي ٻڌندو آهيان گهڻو. پوء ڇا ٿيو جو اسلام ڪوٽ ۾ ڪا دعوت هجي، مون کي به هئي، هن کي بنا دعوت جي آئون ڪٿي ويندو ڪونه هوس. مون کي دعوت هئي، ٺيڪ آهي شادي هڪڙي کيتو کاٽي آيو ڪري چوندا نه انهي جي ڪا ان ڇوڪري چيو ته فوزيا نه ايندي ته آئون شادي ڪونه ڪندس سو هو اهو شرط لڳائي ويهي رهيو مون وٽ هڪڙو تپيدار هجي ٺڪر اهو آيو دوست منهنجو چي يار هو شادي نٿو ڪري مون سان گڏجي فوزيا آڻي ڏي اسان وياسين فوزيا کي منهنجو هو شادي نٿو ڪري مون وٽ ويهي رهيو آهي هل ڀلا سو فوزيا آئي هتان مون کي کئي ۽ هتان کان وياسين وري هتي ڪٿي اسلام ڪوٽ. ها ڏينهن جو وڃي اتي پهتاسين، ريسٽ هائوس جيڪو آهي سو اسان کي ڏنن. هن سان گڏ جيڪي سازندا تن جيڪو اسلام ڪوٽ جو شهر ڏٺو ڪونه هو. هنن چيو ته اسان کي جيڪو آهي سو شهر ٿا گهمڻ وڃون ۽ اوهان هتي ويهو ته فوزيا چيو مون کي ننڊ پئي اچي، مون کي هن اوجاڳا وري رات جو به ڳائڻو پوندو آئون سمهان ٿي. ته چيون بلاول اڪيلي ته ڪونه ويهندي نه تون هن وٽ ويهه. ٺيڪ آهي ته آئون ويهي رهيس مون چيو مون سلام ڪوٽ اڳي ڏٺو آهي ٻيا سڀ ويا هليا اسين ٻه رهياسين آئون ۽ فوزيا سو فوزيا چيو ته هاڻي مون کي ننڊ ٿي اچي دروازو ٻاهريون بند ڪري ڇڏ آئون سمهان ٿي ڪو ماڻهو نه اچي ٺڪ ٺڪ ڪري خام خواهه جو تنهن کان بهتر ته آئون سمهان ٿي هي سمهي پئي ٺهيو ذهن نه آهي بس مون کي اوچتو هڪڙو خيال اچي ويو پنهنجو مون پنهنجو گيت لکڻ شروع ڪيو. گيت ڪهڙو لکيم، منهنجا پيار پيارا اڃا ياد هوندئي، روئڻ روح وارا اڃا ياد هوندئي. هاڻ گنگنايان پيو پنهنجي آواز ۾ هو ڇو ته ردم ۾ پورو پيو اچي نه. هم سو آئون ڳايان پيو. هاڻ هن کي اک ته لڳي پر اڃا ڪچي ننڊ هئي پڪي ننڊ ڪونه هئي. ها پهرين مصرع جو مون لکي ته. جهريل جهوپڙيء ۾ ٻنهي هڪ گنديء ۾. جهريل جهوپڙيء ۾ ٻنهي هڪ گنديء ۾ ڪٽيا ها سيارا اڃا ياد هوندئي. اجرڪ کي اڇلي ڇڏيائين ۽ مٿي اٿي چي وڏو ظالم آهين چي تو منهنجي ننڊ خراب ڪري ڇڏي. هاڻ ڪلام پورو ڪر. ته اٿي ويهي ۽ شوڪارا پئي ڀري. مون چيو توکي ڇا ٿيو؟ چي مون کي ڪجهه ڪونه ٿيو تون ڪلام پورو ڪر. مون انهي ٽائيم تي وري ڪلام پورو ڪيو. لکي پورو ڪيو. ڪڏهن چنڊ ستارن کي تو ضامن ڏنو هو، اهي چنڊ ستارا اڃا ياد هوندئي. بلاول سان ڀيڙو هلين جن هنڌين سي، سنڌوء جا ڪنارا اڃا ياد هوندئي. منهنجا پيار پيارا اڃا ياد هوندئي. هاڻي مون لکي هن کي ڏنو، ٻئي ڏينهن هلي وئي وڃي رڪارڊ ڪيائين. اهو مون کي يادگيري ٿي، جڏهن اهو گيت آئون ٻڌندو آهيان تڏهن مون کي وري هو ڳالهه ياد اچي ويندي آهي. هو هن جو جيڪو هو منظر جيڪو هو نه مون ۽ فوزيا جو جيڪو پاڻ منجهه ڳالهائڻ جو ۽ ويهڻ جو اهو مون کي ياد اچي ٿو.